مرحبا بكم عشر الشباب. باهي باش نصلحوا لي زيكزارسيس اللي تفهمنا فيهم تاع دوار دو ميزون. باهي دونك عندي قال لي كالكولي اف بريم دو اكس. دونك لهنا قبل ما نحكي على اف بريم دو اكس لازم نقول اف ديريفابل سور ار. علاش؟ على خاطرها فونكسيون بولينوم. اوكي. Et quel que soit x appartient à R, f' de x égale 8 fois 3, donc 24x carré, moins 6. Donc, c'est f' de x. Donc, c'est la question A. Question B, quand dresser le tableau de variation. Donc, tant que je la question B, dresser le tableau de variation. Donc, il y a le f' est positif ou elle est négatif. Donc, on a, quel que soit x appartient à R, on a une question là. F' de x est égal à 24x carré moins 6. Donc, on dit 24x carré moins 6 c'est égal à 0. شوف وين نسميو باش نجم نعمل توا الا حتى بالكالكولاتريس نطلعوا وين نسميو هذايا. طبعا باش نطلعوا السين نتاعها على خاطر السين نتاع الاف بريم هو اللي يعطيني لي فارياسيون تاع الاف. دونك لهنا égal à 0 équivalent à dire 24x carré égal à 6 équivalent à dire x carré est égal à 6 sur 24 اللي هي يعني 1 demi. واضحه لهنا في الشون واضح. دونك اللي هي 1 demi équivalent à dire x égale هي 1 quart pardon هي 1 quart. دونك لهنا racine de 1 quart اللي هي 1 demi ou x est égal à moins racine de 1 quart اللي هي moins 1 demi. دونك سنول في ال 1 demi والموان 1 demi. توا نجم نحكي على التابلو دو فارياسيون. دونك لهنا مضطر باش نفسخ وباش نقدم للتابلو دو فارياسيون. دونك لهنا باش نفسخ هذيا ونشوف تابلو دو فارياسيون. باهي اونتر طون خليني نحكي على باهي ميساج مش خلينا نجيبو تابلو دو فارياسيون وتبدا واضحه قدامنا. باهي دونك هذيا نفسخ. دونك الاف بريم خليني نكتبها خاطر ما خدمتوش ليكزارسيس انا قاعد نخدم معاكم وفي غير مزوع. Donc f' de x هي 24x carré moins 6. Donc ça nul في 1 demi ou le moins 1 demi. مش ربح لي حتى حد منكم باش يذكرني بها الحكايه. ان شاء الله ما ننساوش. باهي دونك نقدم دونك هذايا لو تابلو دو فارياسيون تاعي. دونك هذايا عندك الاكس موان لانفيني بلوس لانفيني. الاف بريم سنول قلنا في الموان 1 demi وفي ال 1 demi. Donc signe de moins 1 entre les racines. يعني الان تاعي بوزيتيف دونك موان هنا والعكس à l'extérieur. Donc لهنا هذيا الاف. دونك شكون elle est croissante, décroissante ou croissante. Donc لهنا باش نعمل f de moins 1 demi. f de moins 1 demi اللي هي 8 fois moins 1 demi au cube moins 6 fois moins 1 demi moins 1. Ok. Donc est égal à شنو؟ طبعا هذيا moins 1 demi au cube هذي باش تجيني يعني 2 au cube لوطا يعني 8. دونك 8 fois moins 1 huitième اللي هي moins 1 باش تجيني لهنا. ولهنا moins باش تعطيني plus 6 sur 2 ça fait 3 وعندي moins 1. Donc moins 1 moins 2 plus 3 ça fait 1. دونك الشباب هذيا باش تكون 1. اوكي. توا نحكي على f de 1 demi. f de 1 demi اللي هي 8 fois 1 demi au cube. طبعا surtout calculatrice 15 تكتب لها الاف دي اكس تنجم تعطيك هذوما. دونك moins 6 fois 1 demi moins 1. دونك est égal هذيا 8 fois 1 huitième دونك باش تجيني 1 moins 3 moins 1. دونك 1 moins 1 باش تعرفها باش تقعد لي moins 3. دونك لهنا عندي moins 3. تو باش نحكي على الليميت نتاع الاف دو اكس. ليميت دو اف دو اكس lorsque x tend vers moins l'infini هي الليميت نتاع هذه اللي هي البولينوم 8x au cube moins 6x moins 1 lorsque x tend vers moins l'infini. دونك لهنا باش نحكي على البلو دوغري على خاطرو بولينوم. دونك في الانفيني بالطبيعه لهنا ليميت دو 8x au cube lorsque x tend vers moins l'infini. دونك لهنا اش عندي x au cube tend vers moins l'infini باش نضربها في 8 تقعد ديما moins l'infini. دونك الشباب هذيا باش تعطيني moins l'infini. توا limite de f de x lorsque x tend vers plus l'infini. مازلنا في الشون كاميرا راهو فيها ولا؟ ان شاء الله واضح. باهي est égal limite de 8x au cube moins 6x moins 1. لهنا lorsque x tend vers plus l'infini
اللي هي كالعاده بلو دوغري في الموان لانفيني وفي البلوس لانفيني نجم نستعمل مع البولينوم. دونك اللي هي بلوس لانفيني اكس اوكيب تنضرب بلوس لانفيني تضربها في 8 تطلع ديما بلوس لانفيني. دونك هذايا لو تابلو دو فارياسيون. دونك ما نساوش هذا يقول لي تابلو دو فارياسيون. دونك واش قال هنا في السؤال دريسي تابلو دو فارياسيون. وي فوالا دونك تابلو دو فارياسيون لازم نعمل لي ليميت او بورد ونعمل هذوما الاف دو موان دو موان ان دومي والاف دو ان دومي ونعطي لي زيماج. دونك لي زيماج نتاعهم سانول لهنا اوكي اكسيتيرا. دونك هذا يلزمو يكون واضح عليه اوكي. باهي ترى لحظه نجيب تليفوني خلينا نصورها خاطر سينو ما عنديش ريزولتا. خاطر على الاقل باش نلقاها واضحه عندي كي نجي نخدمها من بعد. باهي خاطر تابلو دو فارياسيون نورمالمون باش نسحق مريكل. باهي دونك باش نفسخ جو في افاسي. السؤال اللي من بعده شي يحب السؤال اللي من بعده اش قال لك يا سيدي؟ قال لك لا اله الا الله محمد رسول الله. On déduit que l'équation m de x égale à 0 admet exactement 3 solutions. Donc, elle a un dilemme. Donc, les 3 intervalles, je vais faire maintenant. Donc, l'intervalle où les donc, la question C. Question C. Ok. Donc, on dit f continue strictement croissante sur l'intervalle moins l'infini moins 1,5. Ok? Continue strictement croissante sur l'intervalle moins l'infini 1,5. Ben, on dit sur les f. Donc, au 0, donc, donc f continue strictement monotone. Donc, l'année où le f de moins l'infini et moins 1,5. Donc, l'année on dit où le f de donc l'année donc elle réalise donc alors f réalise une bijection de moins l'infini moins 1,5 sur l'intervalle LD, l'intervalle image, donc moins l'infini 1 sur moins l'infini 1. Et puisque le 0 appartient à l'intervalle image de moins l'infini, donc N1, طبعا هذا sur l'intervalle هو f2. donc l'intervalle هذا راهو هو f de l'intervalle moins l'infini moins 1,5. Ok, اللي هو moins l'infini 1. Et puisque 0 appartient à l'intervalle moins l'infini 1, alors l'équation f de x égale à 0 admet une unique solution. Admet une unique solution اللي هي واضحة زعما ان شاء الله واضحة x1 sur l'intervalle هذا الاولاني moins l'infini moins 1,5. Ok, donc هذا sur l'intervalle moins l'infini moins 1,5. donc هذه الاولاني باش نخدموا على 3 انترفال باش نفسخ لهنا ونحول لي زانترفال. توا باش نخدم على الانترفال هذا moins 1,5 1,5. دونك باش نخدم لون اخر باغ اكزومبل الانترفال هكا moins 1,5 1,5 هذا. اوكي donc f continue strictement décroissante. ok, réalise une bijection de l'intervalle هذا sur dans l'intervalle moins 1,5 1,5 sur f de l'intervalle moins 1,5 1,5 اللي هو شكون اللي هو الانترفال الشباب هذا طبعا moins 3 1 لهنا باش يكون moins 3 1. دونك الانترفال moins 3 لهنا باش يكون مسكر خاطر هي الاف دو 1,5 ولهنا محلول. دونك لهنا باش يكون محلول من هنا. اوكي دونك لهنا اي بويسكو 0 appartient à l'intervalle image اللي هو moins 3 1, alors l'équation f de x égale à 0 admet une unique solution x2 sur l'intervalle LD moins 1,5 1,5. donc توا عندي deux solutions واحدة هوني وواحدة هوني unique هوني unique هوني. اوكي مازال الانترفال الاخرين. توا شنو باش نعمل؟
كيف باش نخدم على الانترفال الاخراني ما عنديش فضاء كيف باش نفسخ ونعاود نكتب دونك لهنا باش نقول باش نحول الانترفال نتاعي دونك باش نحكي لهنا ان دومي دونك باش نبدل الانترفال لهنا اوكي نبدل لي زانترفال جمله فوالا باهي دونك هذه باش تولي اسمها x3 اللي باش نحكي عليها باهي دونك لهنا f continue strictement croissant sur l'intervalle 1 demi donc خلي محلول هذا من هنا 1 demi خاطر سكرناه قبيله 1 demi plus l'infini. Alors f réalise une bijection de l'intervalle 1 demi plus l'infini sur f de l'intervalle 1 demi plus l'infini. Ok, اللي هو شكون l'intervalle اللي هو moins 3 plus l'infini. Moins 3 plus l'infini. Et puisque 0 appartient à l'intervalle moins 3 plus l'infini, alors l'équation f de x égale à 0 admet une unique solution sur l'intervalle l'ouvrier 1 demi plus l'infini. ما تقوليش sur l'intervalle moins 3 plus l'infini, نحكي على solution. خاطر هناك نقول admet une unique solution مثلا x3 sur l'intervalle. Attends, quand la 0 appartient à l'intervalle image, ok. Je m'arrête avec les mêlés. Yani f de x3 égale à 0. Ou l'x3 oui, في l'intervalle هذا ou 0 في l'intervalle هذا. Ok, donc هذاك علاش نقولوا sur 1 demi plus infini اللي هو الانترفال الفوقاني. مش تقول لي هذه مرات فيه 0 مسيو. لا 0 زعما تكون عليها بلوط. اوكي؟ باهي. دونك لهنا تو شنو باش نعمل كونكلوزيون. طبعا لهنا بعد باش نعمل كونكلوزيون. L'équation f de x égale à 0 normalement admet exactement 3 solutions sur R. Donc il y a 3 solutions sur R. Tu as 3 solutions distinctes. Donc là, distinct, on est différent, distinct. Ok, sur R, bien sûr, hein, exactement, 3 solutions distinctes. B, نتعدى. قال لي donner le signe de la fonction f. B. شوفوا منيح لهنا يا شباب، تو باش نفسخ bien sûr هذوما. قوليش مسيو مازلت ما كملتش نقلت معاه انك تعمل بوز ومبريمي كرونك الحكايات هذوكما اضحك اسمي باهي لهنا ما تنساوش لهنا توا باش نحكي على الكيستيون دي لا كيستيون دي قال لي donner le signe de la fonction f لهنا باش تعاود تعمل لي تابلو انا خليته اكسبري ما فسختوش باش تعاود تعمل تابلو دو فارياسيون مرة أخرى سوف كو باش تزيدني هادوما دونك لهنا باش تزيدني هادي عندك الإكس 1 لهنا إكس 2 ولهنا إكس 3 دونك هادي باش تعمل هكا أوكي ولهنا باش تعمل هكا ولهنا باش تعمل هكا دونك هادي سانول شفتهم اف دو إكس 2 إيكال 3 و اف دو إكس 3 إيكال 0 باردون و اف دو إكس 3 إيكال 0 نطول في التابلو نتاعي كالعاده كيف لهنا عندي اف دونك من الموان لانفيني تطلع للزيرو باش تكون الشباب هذه سانيول لهنا وعندي سانيول لهنا وعندي سانيول لهنا دونك من الموان لانفيني تطلع للزيرو دونك هذه نيجاتيف ومن زيرو تطلع الان ومن الان تهبط للزيرو دونك باقي بوزيتيف من زيرو هبطت لموان 3 وموان 3 تطلع للزيرو هذه نيجاتيف ومن زيرو تطلع بلس انفيني هذه بوزيتيف دونك لهنا هذايا التابلو تسيني نتاع الاف لهنا دونك عندك من الموان لانفيني الاكس 1 نيجاتيف من الاكس 1 لاكس 2 بوزيتيف اكس 2 لاكس 3 نيجاتيف من اكس 3 بلس انفيني بوزيتيف اوكي ب توا قال لي بريسيزي لي زيكستريما دو اف هذيك مش دو جي صنعوها في الوقت لي زيكستريما دونك اللي هما شكون هذوما عندك لي زيكستريما donc là سؤال E هو et voilà donc le E les extrémas de F sont شكون هذوما عندك 1 et moins 3 الشباب هذا والشباب هذا هذوما les extrémas de
F. B. نتعداو للدوزيام question. Donc bien sûr je suis obligé هنا بشوي خليني نصور بالك شي نستحقوهاش بالي ما نعرفش نطلبها شي من بعد. بسم الله. به دونك توا اعطيني هدية خلينا طويل الاكزرسيس الله المستعان. ما العامل عملت واحدة. ب deuxièmement petit a قال لي vérifier que t هي l'équation بتاع التانجنت لهنا. ب لهنا قال لي التانجنت في البوان I اللي هو de coordonnées 0 وين 0 moins 1 voilà. Donc je معناتها يعني البوان I appartient à الكورب de f يعني f de 0 égale à moins 1 هذه الحاجة الأولى. الحاجة الثانية ينجم يقول لي يقول لي التانجنت في البوان I يعطيني لي كوردوني نتاعو ونحن مستانسين نحكيو كان على ابسيس. دونك لهنا لا تانجنت او بوان d'abscisse 0 اي بيدا الكيستيون يقول لي لا تانجنت او بوان d'abscisse 0 ولا يقول لي لا تانجنت اون اي اللي الكوردوني نتاعو 0 موان 1 اي بيدا حكي بالعكس خدمني خدمه زايده اللي عطاني اف دو 0 يقال موان 1 من غير ما نقعد نخدمها. طبعا هي سهله انا محال اما جوست كي نحكيو على حاجه اخرى تولي كومبليكي شويه في الكالكول نتاعها نربح بها الوقت. دونك لهنا t d'équation y égale f' de 0 fois x moins 0 plus f de 0 est égal f' de 0 اللي هي تعوض ب 0 تلقى moins 6. دونك لهنا moins 6 fois x plus f de 0 اللي هي moins 1 donc est égal à moins 6x moins 1. دونك اللي هي t. طبعا هو يظهر لي قال لي باينه دونك on a démontré ça. باهي نتعدى donner la position de la courbe CF par rapport à la tangente T. Donc لهنا كي يقول لي la position شنو باش نعمل هنا؟ باش نعمل f de x moins y اللي هي شكون؟ عندك 8x au cube moins 6x moins 1 moins entre parenthèses moins 6x moins 1 est égal à 8x au cube moins 6x moins 1 plus 6x plus 1. Donc نحي لي هذه وهذه وهذه تقعد لي 8x au cube. Donc là, qui a le tableau de variation, tableau de signe, pardon. Donc x, 8x au cube, et ça ne lui. Donc ça ne fait 0, un de plus ou moins l'année. Quand le signe est x au cube, au le signe est x. Ok, ou dit تضربه بثمانية هو بيدو. Donc moi je te بدل. Donc l'année ça ne veut dire. Donc l'année elle dit position. Donc position de CF et T. Donc l'année, شو اللي عندي f de x moins y هذيا اوكي. دونك f de x moins y نعطيها نيجاتيف. دونك لهنا الكورب نتاع f تحت t. دونك لهنا cf تحت t فوقها ولهنا cf فوق t اوكي. ولهنا cf ايجال t. ما عادش ظاهره في الواحد ولا يظل لي ظاهره ان شاء الله ظاهره به. دونك لهنا cf ايجال t هذه la position relative de CF et la droite T et la tangente AC au point I. Ok. Bien, نتعداو la troisième question. Donc je vais effacer. نتعداو la troisième question. Bien, la troisième question. 3 قال f de x g de x est égal f de la valeur absolue de x est égal à 8 valeur absolue de x au cube moins 6 valeur absolue de x moins 1. B. Donc A vérifie que f que g est pair pardon. Donc العادة قلنا عندي زوج شروط. أولا يلزم نحكي على الدومين ديفينيسيون. donc dg est égal à r. ما عندناش مشكلة مع الفالور ابسولو. اوكي. عندك quel que soit x appartient à r moins x appartient à r. هذا الشرط الأولاني اللي برشا ما يكتبوهوليش. ما تكتبليش هذا راهو كيسيون تاعك مش صحيحة مش كامل. توا نحكي على g de moins x. g de moins x est égal à 8 valeur absolue de moins x au cube
moins 6, valeur absolue de moins x, moins 1, est égal 8 fois valeur absolue de moins x et la valeur absolue de x. Moins 6 fois valeur absolue de x, moins 1, اللي هي بيدها g de x. Alors, g est pair. D'accord? Donc, notre sûreté des os, donc g est pair. Question اللي بعدها B, quand il montrer que la fonction g n'est pas dérivable en 0. Aïe. السؤال ونحكي على الجي. باهي. دونك لهنا شو معناتها الكلام هذا؟ يعني انت نعرفوا اللي الفالور ابسولو دو اكس est égal à x si x positif ou la valeur absolue de x égale à moins x si x négatif. Donc là, je vais alors g de x est égal, je peux se donc moins 8 x au cube moins 6 fois moins x là, ok? Donc là, شوفوا donc là عندك moins 8 والvaleur absolue de x هو moins x, ok? au cube. عمان خلينا نخدمها في صعب باش ما moins x au cube moins 6 fois moins x moins 6 fois moins x et l'histoire est plus 6x, ok? باش ما تقولوش منين جات هذه هي moins 1 si x supérieur ou égal à 0 ولهنا est égal à 8x au cube moins 6x لا si x inférieur à 0 pardon. Donc là, moins 6x moins 1 si x supérieur ou égal à 0. Donc là, شو اللي عندي؟ إلى الله نقدر نوصلها. دونك لهنا اللي عندي لهنا بدلت الفالور ابسولو دو اكس عملته موان اكس وقت اللي اكس انفيريور ا 0. دونك عطاتني الموان خرج لبرا وهذه موان عطاتني بلوس. اوكي؟ ولهنا الفالور ابسولو دو اكس هو بيدو اكس. عوضتها كما هي. باهي باش نشوفوا عندي اف دو 0 ايكال موان 1 هذيك واضحه جي دو 0 باغا. G de 0 هي 8 fois valeur absolue de 0 au cube moins 6 fois valeur absolue de 0 moins 1 est égal à moins 1. سواء كان بعيد ولا بعيد باش نلقى moins 1. باش نشوفوا توا la dérivabilité نتاع g en 0. Donc limite de g de x moins g de 0 sur x moins 0 lorsque x tend vers 0 moins est égal limite de moins 8 x au cube plus 6x moins 1, moins g de 0, les moins 1, sur x moins 0, les x, lorsque x tend vers 0, est égal, limite 2. Donc l'année moins g de 0, qu'on a moins 1, g de 0, donc l'année moins 1, hein, moins 1. Et les plus 1. Donc tu as une limite, moins 8x au cube plus 6x sur x, lorsque x tend vers 0, moins, est égal x facteur de moins 8x carré plus 6, ok? Sur x, ça va limite, hein? Limite lorsque x tend vers 0 moins. Donc là, il est x ou x, donc on dit que تعوض ب0 باش تلقاها 6. Alors, g dérivable à gauche en 0 et g prime gauche de 0 est égal à 6. Donc g prime gauche واضحة زعما يظهر لي واضحة يتلبد مسوي كي سرق أعوذ بالله من الشيطان الرجيم هكا جرايركم الله المستعان. باهي جي بريم غوش دو زيرو أنا حكيتها كان مش واضحة أنا حكيتها يرحم والديكم. جي بريم غوش دو زيرو إيكال 6. باهي توا باش نحكي على جي بريم دروات شنو باش تبدل فيها. دونك لهنا باش احسبوا روحكم كتبتوها نقلتوها وما عنديش بلاصه على خاطر باش نحكي على ديريفابيليتي ادروات. دونك في 0 بلس هذيا باش تعطيني اللي ما عادش عندي موان اللي باش تولي لي موان دونك غاديك هكاك. دونك لهنا ما عادش عندي موان هنا وهذه موان 1 دونك باش تمشي على روحها دونك هذه تولي موان 6 هذه هكا وهذه تولي موان 6 دونك لهنا موان 6. Alors j'ai dérivable à droite en 0 et g prime droite de 0 est égal à moins 6. شو ولا عندي لهنا ولا عندي هكا عرفت كتبها هنا g prime droite de 0 différent de g prime gauche de 0. Alors g n'est pas dérivable en 0 malgré qu'elle est dérivable à gauche ou dérivable à droite. لكن ديريفي à gauche ماهيش هي بيدا ديريفي à droite. واحدة 6 والأخرى moins 6 ماهوش كيف كيف.
تقول لي يشبهوا لبعضهم ما نعرفش شنو كيما 6 و 6 كيما 6 و 117 مش هي donc elle n'est pas dérivable en 0G. Ok. B. Dressez le tableau de variation de la fonction G. Dressez le tableau de variation de la fonction G. بهذه ظروف المباشر لحظة برك يرحم والديكم. محمد بابا. بالله شوف حاول يرحم والديك. شنو؟ اي تريتمون طويل هو حاجته على الاقل بستة حاجته بستة ستة زريرة حاجته تو على الاقل على الاقل لا سلام سلام بفضلك عشقوا عليه سلام والظروف المباشرة به بسم الله هاي لهنا نعرفوا اللي جي اي بير اوكي دونك لهنا وعندي به شوي ساعة قبل دراسي بريسيزي لي زيكستريمون دو جي دونك انا عندي لهنا جي بير وعندي جي دو اكس est égal à f de x si x supérieur ou égal à 0 على خاطر فالور ابسولو دونك تاعي فالور ابسولو تلقاها هي بيتا دونك لهنا شنو نعمل؟ انا نرجع ايوا انا استعطيناش شباب كي نرجع للتابلو دو فارياسيون تاع وين؟ تابلو دو فارياسيون تاع الاف دونك في الزيرو بلس لانفيني عندي في الزيرو بلس لانفيني fonction تاعي elle est pareille 0 plus l'infini donc 0 appartient à l'intervalle moins 1 demi 1 demi donc 0 عندك هذايا 1 demi لهنا plus l'infini donc هذايا elle est décroissante on va décroissante باهي كي تبدا دونك ال 1 demi donc باش نحكي على moins 1 demi لهنا كي تبدا الفونكسيون تاعي elle est paire شوفوا مليح فونكسيون paire اش معناتها يعني لاكس دي اوردوني هو centre de axe de symétrie. Donc maintenant كيما تاخذ بارابول هكا شفتها ولا؟ دونك ديما إذا كان يكروسونت لهنا في الشيرة الأخرى باش تبدا ديكروسونت العكس دونك شغل ديكروسونت كروسونت. على العكس كي تبدا فونكسيون امبير يوليو لي فارياسيون يكونوا كيف كيف. لهنا العكس. دونك لهنا كي تجي باش تعمل هذايا السيمتريك نتاعها باش تكون دونك لهنا كانت ديكروسونت لهنا كروسونت لهنا كروسونت باش تكون لهنا ديكروسونت دونك موال لانفيني دونك لهنا طبعا شفناها طالعه بلوس لانفيني قبيله جي دو ان دومي هي بلا اف دو ان دومي اللي هي قداش اللي هي موان 3 دونك لهنا والاف دو ان وجي دو ان دومي لهنا باش تكون كيف لهنا est égal à moins 3 خاطر جي دو اكس هي بلا جي دو موان اكس ولهنا باش تكون بلوس لانفيني دونك لهنا جي دو 0 هي موان 1 دونك هيك طلعت من موان 3 تطلع موان 1 طلعت موان 3 دونك هذايا tableau de variation de f de g عفوا اوكي دونك لهنا بريسيزي لي زيكستريما لي زيكستريما هما دونك هذه طبعا سي كيستيون سي دي لي زيكستريما هما موان 3 و 1 هذوكم هما دونك لهنا لي زيكستريما sont moins 3 et 1 هذوما les extréments تاعي عندي moins 3 1 وعندي زاده كيف moins 3 باش تتعود لي لهنا اوكي دونك نجمو نكتبوها كيما نجمو لا دونك les extréments هما moins 3 و 1 اوكي ب دونك ب هذا l'exercice نتاعنا